السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہیں؟ آج آئے ہیں جی ہم پنڈی گھیب پہ، یہ ضلع اٹک کی تحصیل ہے۔ یہاں پر کبڈی کا میچ ہے، لیکن ایک چیز جو میں نے دیکھی تھی، جو شاید میں نے بچپن میں اپنے گاؤں میں شاید دیکھی ہو، لیکن اب وہ ٹریڈیشنل، وہ چیز ختم ہو رہی ہے۔ وہ بھی ضرور دکھاؤں گا۔ یہاں کے جو مقامی لوگ ہیں، ان سے بھی بات کریں گے۔ تھوڑا سا مختلف ہے کام، لیکن بات کرنے کی کوشش ضرور کریں گے۔ آئیے، آپ کو دکھاتے ہیں۔ یہاں کا ایک چیز خوبصورت مجھے نظر آئی ہے۔ اے جناب، پتھر اور جس کی اساں اپنی زبان وچ گارا آخنے آں، ٹھیک ہے، اس نے وچ پو نی مکسنگ کیتی تے اے ٹریڈیشنل بنایا گیا۔ تے اتھے جڑے مقامی لوگ نے، انہاں نال گپ شپ کرنے آں، باقی ماحول وی تساں کی دسنے آں، بکریاں شکریاں وی دسنے آں۔ اے میں تساں کی چلانا، اس سائیڈ شاید سامنے کالا باغ ہے، جڑا جتھے ڈیم بننے نا پروجیکٹ آیا سی، بالکل اس نے سامنے علاقہ ہے وہ۔ اے تکو نا، جس کی اساں اپنی زباناں چ گانڈے آخنے ساں، اے ہالے وی انہاں شوق اپنا برقرار رکھیا، بالکل، ٹھیک ہے۔ اس طرح تے چھتیاں پئیاں، ٹھیک ہے۔ اے ڈیرہ ہے، گھر نہیں ہے، مطلب سمجھو گھر ہے۔ ہن اچھو اتھے نے مقامی بندیاں نال ذرا گپ شپ مارنے آں۔ السلام علیکم جناب۔ جناب وعلیکم۔ کیا حال ہے بھائی جی، ٹھیک ہو؟ السلام علیکم جی۔ تعارف کراؤ، اے کیڑا علاقہ ہے؟ ٹھیک ہے۔ اے ضلع اٹک ہے؟ ٹھیک ہے۔ ضلع اٹک سٹارٹ ہونا۔ اپنا اسمِ گرامی دسو، تساں ناں کیا ہے؟ اے ڈیرہ تساں نا ہے؟ باقی ڈیرہ وی تساں چیک کرانے آں، پھر تساں عزت فیصلہ لکھنا ہے کہ اے کیا چیزاں نے، ٹریڈیشنل والے ہیں۔ ڈیرے نا باقی حصہ ہے، او انہاں پانیاں سسٹم رکھیا، ٹھیک ہے۔ اے وی نا سسٹم رکھیا، بکریاں اتھے جڑا نا رات نو بننے۔ اے مینگڑاں نا ڈھیر ہے، تکو۔ اے ڈیرے نی بیک سائیڈ ہے جی، ٹھیک ہے۔ کیا بات ہے۔ اے اس طرح کمرے نے اندر بہترین۔ اے کمرہ بند ہے، او کچن ٹائپ ہے۔ اے ساڑے جاکت بیٹھے، باقی کبڈی والے۔ اے بکریاں نا جاڑا ہے جی، جتھے راتی اے بکریاں بننے۔ اے وی بکریاں نا کمرہ ہے، جتھے راتی اندر بننے، لیکن اتھے ترمبوڑیاں زیادہ ہن، اندر نہ جانے۔ اے نہ ہے کم، اتھے ہی کم رولے چ ہویا ہوا ہے۔ جناب، ڈیرہ چیک کرایا سی، ہن اے پھیڈ بیٹھی وی، ٹھیک ہے۔ اے اسے ڈیرے آلے نی بکریاں ن۔ اساں تکیاں، اساں ہے چس چاہیے، تکیے اے بکریاں نا کیا شوق ہے۔ اساں وی کرنے آں۔ اے کھلیاں چرنیاں پیاں نے، وچے بھیڈاں، وچے بکریاں، سارا کچھ وچ مکس۔ تکو نا، کھلیاں چرنیاں پیاں۔ پتہ نہیں ساڑا کیمرہ کیا رزلٹ دسی۔ رضوان گوگا صاحب سلام دینے نے، مسعود صاحب۔ یاراں دے وقوں مک مور جاندے۔ زندہ باد جی، زندہ باد۔